الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. حال دنیا را بپرسیدم من از فرزانه، ارزان نہ۔ حال دنیا را بپرسیدم من از فرزان نہ۔ گفت یا باد است یا خواب است یا افسانہ۔ گفت یا باد است یا خواب است یا افسانہ۔ یا مثال دود برف است در فصل بهار، یا مثال دود برف است در فصل بهار، هیچ عاقل دل نبندد در چنین رانہ۔ هیچ عاقل دل نبندد در چنین ویرانہ۔ باز گفتم حال آن کس گو که دل در وی ببست. باز گفتم حال آن کس گو که دل در وی ببست. گفت یا غول است یا دیو است یا دیوانہ۔ گفت یا غول است یا دیو است یا دیوانہ۔ برادران اسلام، مروچیگیں اے مجلس ایصال ثواب ءِ مجلس انت۔ مئے یک عزیزے عبدالنبی صاحب ءِ یک کسانیں چکے جنی آدمے وفات بیتا۔ آئی ءِ روح ءَ را سکون اور ثواب رسینگ ءِ واسطہ مروچیگیں مجلس منعقد کنگ بیتا۔ دنیا ہمیشہ مئے گوں شمئے دیما دنیا ءِ کتاب پچ انت۔ دنیا ءِ کتاب چیریں کتابے نہ انت، مشکلیں کتابے نہ انت، ہنچیں کتابے کہ بالکل صاف انت، چمانی دیما تاک لیٹینگ بئیگایاں۔ یک نیمگے خوشی بئیگ ءَ انت، دگہ نیمگے ماتم بوگ ءَ انت۔ یک لوگے ءَ چہ سیر ءِ خوشی ءِ باجہانی تواریں اور دومی لوگ ءَ چہ فریاد و آہ و زاری ءِ تواریں و جنازہ درائے۔ دنیا ہمے رنگ ءِ توک ءَ انت۔ تو اے ڈولیں بے بقا، بے بھروسہ ئیں چیزے ءِ سرا دل ءِ آویزان کنگ سوائے نادان ءَ دگہ کسی کار نہ انت۔ عزیزان محترم، موت و ہر کسی سرا ہست، لیکن کسانینانی موت یقیناً کمکے زیادہ مردم ءَ را صدمہ دنت۔ مزنیناں وتی وقت جتا، وتی ٹیم پورا کتا، دنیا ءِ سرد و گرمش دیتگاں اور آخر آئی را وتی آخری منزل ءَ روگی انت۔ لیکن کسانیں ہما انت کہ دنیگا آیاں دنیا نہ دیستا۔ لہتے ہما حالت ءَ رونتے کہ مزنیں مزنیں ارمان اور تمنا اور امید آیانی دلانی توکا ہست انت اور ہما تمنایانی گوما قبر ءِ تہا رونت۔ حضرت شیخ سعدی علیہ رحمہ فرمائنی کہ گر پیر 90 سالہ بمیرد عجب نیست۔ گر پیر 90 سالہ بمیرد عجب نیست، این ماتم سخت است کہ گویند جوان مرد۔ فرمائنی، اگر یک 90 سالیں پیریں مردمے اگر بمریتیں تو عجب نہ بی، تعجب نہ بی کہ ایشی ءَ وتی وقت گوازینتا۔ لیکن اے ہبر سخت گران گوزی مردمان را کہ یک کسانینے موت ءِ حال رسیت۔ لیکن یہ ہر چیز اللہ اختیار توکا۔ موت پیری اور جوانی نچاری، موت دراہی اور نادراہی نچاری۔ پیریں نشتگ انت، کسانیں رونت۔ بیمار نارینگا انت تحت سرا، دراہیں سرلیٹا رو۔ اے پہ نادراہی ہم نہ، اے پہ پیری و کسانی ہم نہ۔ عزیزان محترم، شیخ سعدی علیہ رحمہ فرمائنی، فرمائنی، شخص همه شب بر سر بیمار گریست، شخص همه شب بر سر بیمار گریست، چون روز شد و بمرد و بیمار بزیست۔ فرمائنی کہ یک شخصے ءَ وتی عزیزے کہ بیمار ات، شپ روچ بیماری ءِ توکا مبتلا ات، اے سجہیں شپ ءَ ایشی ءَ نشت، ایشی ءِ سرینا فریاد کو کہ تو نوکی منی ہمراہ نہ بئے، من زاناں تو منا یلہ دئے روئے۔ اے ہمائی غمانی توکا سجہیں شپ ءَ گریوگا ات۔ قدرت خدا ءِ وقتے کہ روچ بی، ہمے دراہیں کہ آئی سرا گریوگا ات، اے سر لیٹت کپتی مو اور آ بیمار خدا ءَ چست کو دراہ کو۔ شخص همه شب بر سر بیمار گریست، شخص همه شب بر سر بیمار گریست، چون روز شد و بمرد و بیمار بزیست۔ تو عزیزان محترم، پمشکا پروردگار ذوالجلال ءَ وتی بندہانا تاکید کتگی کہ بچار، اے چیز پیداگیں اور اشیارا ٹیم نیست موتا۔ اشی وقت خدائے گورا مقرر ہے، لیکن شمارا معلوم نہیں۔ تو شمارا ہر وقت اشی تیاری کنگ لوٹی، اشی انتظام کنگ لوٹی۔ پرچہ یک چیزے اچانک کہ مردم سرا بکپی، گڑا مردم پریشان بی، گھبرائینیتے کہ من ہچ گون نی، من خالی دست روگایاں، بارے منی معاملہ چی بی۔ لیکن اگر آئیا وتی انتظام و تیاری پیسرا چہ کتا، گڑا آ ملک الموت ءَ را خوش آمدید کنت۔ ملک الموت ءِ آیگا آ پریشان نہ بی، آ خوش آمدید کنت کہ من انتظار ءِ توکا نشتگوں، پرچے مومن ءِ واسطہ موت کہ استیں یک راحت۔ الموت راحة المؤمن، موت کہ استیں مومن ءِ واسطہ راحت ایں کہ دنیا ءِ فکر، دنیا ءِ پریشانی، دنیا ءِ تنگی، دنیا ءِ خواری، دنیا ءِ بزگیاں چہ چھٹی، راحت ءِ توکا رو۔ اے ہما مردم ءِ واسطہ لیکن کہ آئی ءَ تیاری کتا۔ اللہ ءِ نیکیں بندہ، اللہ ءِ دوست، اہل اللہ، اولیاء اللہ، ہرچی کہ دنیا ءِ توکا گوستگاں، آ تو چم آیانی سراپا بیتگاں کہ کجا کشکا چہ خدا ءِ قاصد مئے برگا بیت۔ آ پریشان نہ بیتگاں ملک الموت ءِ آیگا چہ، آ انتظار ءِ توکا نشتگاں۔ اور آیانی زبان ءِ تسبیح ہمے بیتا، ہمینچو شوق بیتا اشانا موت ءِ کہ آیانی زبان ءِ تسبیح ہمے بیتا، ونتگش چی؟ خرم آن روز کزین منزل ویران بروم، خرم آن روز کزین منزل ویران بروم، راحت جان طلبم وز پی جانان بروم، راحت جان طلبم وز پی جانان بروم۔ اشانی وظیفہ ہمے بیتا کہ خرم آن روز کزین منزل ویران بروم۔ خوش نصیباں ما، ہما روچ ءَ را من مرحبا گوشاں، آ روچ منی عید ءِ روچے کہ آ روچی من فانی دنیا ءَ یلہ دیاں، رب ءِ طرف ءَ روانہ بیاں۔ خرم آن روز کزین منزل ویران بروم، راحت جان طلبم وز پی جانان بروم۔ تمام فکراں چہ آزاد بیاں، راحت و سکون من رسی اور وتی محبوب نیمگا روانہ بیاں۔ لہتے بزرگاں، لہتے اللہ ءِ دوستاں نذر کتا بیتا، قول کتا بیتا اے قولش بستہ بیتا ہمے روچ کہ بیت مئے سرا، کاش کہ ہما روچ بیت مئے سرا کہ ما دنیا ء یلہ دئیں، پروردگار ء دیدار ء چارگا برویں۔ نذر کردم که گر آید بسر این غم روزی، نذر کردم که گر آید بسر این غم روزی، تا در میکده شادان و غزل خوان بروم، تا در میکده شادان و غزل خوان بروم۔ فرمائنی کہ من نذر کتا، من قول کتا کہ آ روچی کہ منی ادے ٹیم پورا بی اور من روانہ بباں رب طرفا، من غزل وانان بیا رواں، من خوشی کنانا رواں، من وتی دست و پادانا شری سرا گوات توکا رقص کنان کناں، من وتی پروردگار ملاقات رواں۔ خوش انت آ مردم موت واسطہ انتظار ء۔ اللہ تعالی محبوبیں رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، من احب لقاء اللہ احب اللہ لقاءہ۔ حضور فرمائنیتے کہ ہر بندے وتی رب ملاقات واسطہ حبناک بہ بی، ہر بندے وتی رب ملاقات واسطہ مشتاق بہ بی، تو خدا ہم آ بندے گندگ واسطہ مشتاق بیتے۔ من احب لقاء اللہ احب اللہ لقاءہ، ومن کرہ لقاء اللہ کرہ اللہ لقاءہ۔ اور ہر بندے کہ خدائے دچار کپگا نہ لوٹیتے، ناپسند کنتے، رب گوما ملاقاتا را پسند نہ کنتے، تو خدا بھی آ بندے گندگا پسند نہ کنتے، خدا بھی آ بندے ملاقاتا نہ لوٹیتے۔ عزیزان محترم، ہما بندہ وتی رب ملاقات خواہش مند بیتے کہ آئیا وتی رب دیما روگا سمجھی من شرمندہ نہ باں، من چوشیں عمل گندئی نہ کتا کہ من رب دیما شرمندہ بباں۔ آئیا وتی تمامیں انتظام برابر کتا، آ خوشیں کہ من اللہ دربارا برواں اور خدایا ملاقات بکناں۔ تو عزیزان محترم، موتا چی گوشی؟ مومنیں بندہ موتا را دوست داریت، پرچا کہ موت ذریعہ خدائے ملاقات ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ حضور فرمان کنتے، الموت جسر، موت یک پہلے، اے نیمگا بندئیں، آ نیمگا خدائیں۔ داں کہ پہلا چہ نگوزئے گوں خدایا ملاقات نبی۔ تو پمشکا اے پہلے گوما دوست، تو پہلے گوما محبت دارنتی خدائے دوست، کہ اے پہل مارا دوست بی کہ ذریعہ ایں وصال محبوب۔ الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ موت یک پہلے کہ ملاقات کنائینیتی، رسینیتی دوست ءَ را گوں دوست ءِ گوما۔ اے وھدی کہ بندہ مومن ءِ موت کئیت تو آئی ءِ لنٹانا بچار کہ بچکندانے روگیں۔ بندہ مومن بچکندانے رو، دنیا ءَ یلہ دئیگ ءِ غم نیستیں، آئی ءَ را کندان بی روتیں۔ مثال مرد مومن با تو گویم، مثال مرد مومن با تو گویم، چو مرگ آید تبسم بر لب او، چو مرگ آید تبسم بر لب او۔ مرد مومن ءِ شترارا نشانی گشاں کہ وقتی موت کئیتی تو بچار کہ کندانے روگیں۔ پمیشکا عزیزان محترم، یک اللہ ءِ نیکیں مخلصیں بندے ءَ مارا شمارا نصیحت کتا و مارا مئے گوستگیں پیدائش ءَ بھی یاد داتگی کہ وتی بیگ ءَ یاد بکنے، نی وتی زندگی ءَ چہ پیم گوازینگی آئی ءِ فکر ءَ بکنے۔ فرمائنیتی یاد داری بہ وقت زادن تو۔ یاد داری با وقت زادن تو، ہمہ خندان بدند تو گریان۔ فرمائنیتی، اے انسان، ترا وتی بیگ یاد یا نا؟ ترا وتی پیدائش وقت یاد یا نا؟ اگر یاد نہیں تو من ترا یاد دیائینانی کہ اے وھدی کہ تو دنیا ءِ توکا اتکے، تو شکم مادرا چی کہ پیدا بی در اتکے، فرمائنیتی کہ تمامیں عزیز و اقربا کندگا اتاں، خوش اتاں کہ مارا چکی بیتا، مارا برازتکی بیتا، مارا گوارزتکی بیتا، مارا نماسگی بیتا۔ درست خوشی کنگا آیاں کہ مرچی مئے لوگا نوکیں مہمانے اتکا، لیکن تئی وتی جند کہ تو وتی حالت ءَ زانے کہ تو ای چہ حالا، تو وت گریوگا اتے۔ درست کندگا آیاں، خوشاں، لیکن تو وت گریوگا ئے۔ تو کہ پیدا بیتگے چک بغیر گریوگا چے زان؟ اگہ ترا یاد نہیں، گوشی من ترا یاد دیاں کہ تو وتی بیگ وقتا گریتا بیتا او ایدگہ خوش بیتگاں۔ یاد داری بہ وقت زادن تو، ہمہ خندان بدند تو گریان۔ آنچنان زی بہ وقت مردن تو، آنچنان زی بہ وقت مردن تو، ہمہ گریان شوند تو خندان، ہمہ گریان شوند تو خندان۔ دنیا ءِ توکا آیگا رند نی تو ہنچیں یک شریں زندگی یے بگوازین، با اخلاقیں زندگی یے بگوازین۔ یک نیمگے خدا ءِ حقوقاں بھی ادا بکاں، دگہ نیمگے بندیانی حقوقاں بھی ادا بکاں۔ یک ہنچیں شریں پاکیزگیں زندگی یے بگوازین کہ اے وھدی تو وتی وقتا پورا کنے، تئی جنازہ وقتے کہ لوگا چہ در بیتیں تو تمامیں عزیز تئی موتا چہ، تمامیں ہمساہگ تئی موتا چہ، تمامیں میتگ ءِ مردم تئی موتا چہ اے قدر پدرد بباں کہ چمانی ارسش جاری بباں، آ درو تئی جدائی ءَ پدرد بباں، گریوگا بباں، لیکن تو کہ جنازہ ءِ توکا روگا ئے تو کندان ببے برو۔ گڑا اے کامیابیں زندگی یے۔ اتکگے گریوانا، برو کندانا۔ تو اتکگے دنیا ءَ کندتا، تو برو دنیا ترا یاد بکن، ارس بریچی۔ گڑا تئی زندگی کامیابیں زندگی یے۔ ہر کا ترا یاد بکنتیں کہ کسی ءَ ایذائی نہ دات، کسی ءَ دلسیاہی نہ کو، شپ روچ خدا ءِ بندگی ءِ توکایا۔ نیکیں بندہ حضور فرمائنی وقتے کہ وفات بیتیں، 40 روچا ہما زمین کہ اودا آئی ءَ نماز ونتا، آئی ءِ واسطہ ارس ریچیتیں۔ نیکیں بندہانی دنیا ءَ چہ روگا چہ دریائے ماہیگ گریواں آئی ءِ سرا، بالی مرگ آئی ءَ را یاد کنگ گریونتیں۔ عزیزان محترم، تو دنیا آئی ءِ واسطہ گرے، لیکن آئی وتی جند کندان روگا ایں۔ کوپگ دیان ءَ مردم روگا ایں، گوشی خدا ءِ واسطہ پاداں گاماں تیز بکنے، من جلدی منی منزل ءَ برسینے۔ کل نفس ذائقۃ الموت۔ مولا فرمائنی ہر ساہدارے ءَ را موت ءِ تلخیں پیالہ یک برے تنگی گرگی چرائیا چی۔ کسی باشد، شاہ بہ بی یا گدا بہ بی، امیر بہ بی یا غریب بہ بی، جنین بہ بی یا مردین بہ بی، ورنا بہ بی یا پیرین بہ بی، یک برے آئی ءَ را موت ءِ اے زہرا، زہریں گویا شربتا چہ یک گٹے تنگگی آئی ءَ را۔ کسی ءَ را بقا نیست۔ چکا پشتا بجن بچار، نہ بادشاہ پشکپتگاں، نہ امیر پشکپتگاں، نہ فقیر پشکپتگاں، نہ نبی پشکپتگاں، نہ ولی پشکپتگاں۔ درست ہمے کشکا چہ گوستگاں اور وتی آخری منزل ءَ سر رستگاں۔ لہذا آئندہ ہم کسی بچت نہ کن، کسی پشکپت نہ کن، نہ مالدارا را آئی مال بچائینت کن، نہ طاقتورا را آئی طاقت چہ موتا چہ بچائینت کن، اور نہ کجام یک با اثریں مردمیا را آئی اثر اور رسوخ کہ استے موت پنجہ چہ آزاد کت کن۔ کسی کہ استے بچت نہ کن، تو فرار بیت نہ کن، انچو کہ اللہ فرمائنی، قل ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو اشانا بگوش کہ ہما موتا چی کہ شما فرار اختیار کنگائے، تچگائے، موت نہ لوٹے، لیکن بیکاریں شمے تچگ۔ پرچا؟ شما ہر جاگہ ءَ ببے، موت شمارا درگیجی۔ نی وقتے کہ موتا چی تچگ اور فرار ناممکن ایں، گڑا موت ءِ علاج اے نہ کہ موتا چی فرار اختیار بکاں، بلکہ موت ءِ علاج اشیں کہ ہما عملانا بکاں، ہما تیاری ءَ موت ءَ بکاں کہ موت ءِ استقبال ءَ تو بوشتے۔ استقبال بکنے موتا را تو، خوش آمدید بکنے آئی را تو وقتے کہ آ تئی دروازگ ءِ دپا کئے۔ ہنچی کیفیت وتی توکا پیدا بکا، ہنچی زندگی وتی توکا پیدا بکا۔ تچگ کجام یک بچگ ءِ صورت نہیں، تچگ ءَ چی ہچ صورت ءَ تو موت ءَ چی بچت نہ کنے۔ دگہ جاگہ مولا فرمائنی، اینما تکونوا، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ مولا فرمائنی، شما ہر جاگہ ببے، موت شمارا کاری درگیجی، تیں کئیت درگیجی موت شمارا۔ ولو کنتم فی بروج مشیدہ، اگر کہ شما مضبوطیں کلاتانی توکا ببے، ہزارانی پہرہ اور چوکیدارانی توکا ببے، موت ہمودا ہم کئیت شمارا درگیجی۔ موتارا چوکیدار روکت نہ کنا، موتارا مضبوطیں کلات دیوال روکت نہ کنا، موت ہر جاگہ وتا رسینی۔ یقیناً صحیح فرمائینتا پروردگار ذوالجلال ءَ۔ تو اے تو ہر کسی سرا ہست۔ مرچی زید باندا بکریں، پوشی عامریں، ہر کسی سرا ہیں۔ لیکن انسان بے عبرت۔ انسان چوشیں دل سختیں کہ انسان ءَ را گونے جبل و کوہ بھی چو سخت نہیں۔ چوشیں سختیں دل کہ انسان ءِ سینہ ءِ توکا موجود ایں، اے ڈولیں سختیں چیز دنیا ءِ توکا آسن ہم نہیں۔ پروردگار ذوالجلال مئے گوں شمئے دل ءِ سختی ءِ شکایت ءَ قرآن ءِ توکا کنگ ءَ۔ مئے گوں شمئے دل ءِ سختی ءِ حال ءَ را قرآن ءِ توکا شکایت ءِ صورت ءَ کنگ ءَ۔ فہی کالحجارہ۔ اے انسان، تئی دل چی آں؟ نہ گوشے کہ گوشت و پوست ءِ دلے، گوشے مثل سنگ ءِ پیم ءَ سختیں۔ او اشد قسوہ، بلکہ سنگ ءَ بھی گوہ وارتا۔ اللہ فرمائنی، چہ سنگ ءَ چہ زیادہ سخت۔ سنگ ہم کدی کدی ٹرسکنتیں، چشمہ درکئے آئی ءَ چہ۔ سنگ بھی چو سخت نیا، کدی کدی چشمہ درکئے چہ جبل و کوہانی تہا چی۔ اور کبھی کبھی سنگ ہم برزا چی، خدائے ترسا چی، بلائیں بلائیں ٹکر سنگانی کہ استا جبلانی لیٹنت، بنا کپنت۔ آ ہم خدائے خوفا چی لرزہ برندام بینت، لیکن تئی دل اے قدر سختے کہ جبل اور سنگا چی تو سخت۔ اور زانے اے سختی دل توکا چیا آتکا؟ وتی مرضا درگے، خدایا تئی بیماری ترا گوشت کہ تئی بیماری ہمشی کہ تئی دل سختے۔ نی تو شواز بکن کہ منی دل پرچے سختے۔ اشی ءَ را درگیج۔